سلام تعني هبلي كبراتن كبرانن ناي بيتسب ددبيت ميديا كمون تخاتلتي مدب كاواخم ناواخم اناي عفار حزب دمسي ناينا انا اوربونيرنا جن تغرينيا ስለዝኾነ ስክነምስ አዮ ናውዚ ናብ መደብ ካዋኹም ናዋኹም ኢልና ኣብ መደብ ካዋኹም ናዋኹም ሓደ ናይ ዓፋር ተቃላሳይ ሓዲመልኩም ኣለኹ ሓቢርና ክንፀንሕ ኢና ሰራዊት ናብ ትግራይ ከም ዘቕረቡ መረዳእታ ኣለኒ ባህሊ እዩ ናብ ኣብ ውሽጢ ናይ ዓፋር ህዝቢ እውን ህዝቢ ሕቶታት እንዳልዓለ ከም ዝርከብ ሰፈራ ዝበሃል እትዮም ዓፋር እውን ይሕምስዋ ከም ዘለው ካልኦት ሕቶታት እውን ሒዝና ጸኒሕት ክንገብር ኢና ምሳና ጸኒሕኩም ምድላዋትና ክትካፈሉ ንኻልኦት እውን ክትካፈሉ በዚ ኣጋጣሚ ንዓደምኩ ናብቱ ምድላው ከስደኩም ናብ ጋሻይ ጋሻይ እንኳዕ ደሓን መጻኻ ዝወዲ ክንደይ ቋንቋ ዲ ዝኽእል ክብሉካ እዮም ብዓፋርኛ እውን ኣቕሪብካ ኢኻ ብምሓርኛ እውን ኣቕሪብና ኢና ትግርኛ ከዓ ኢሎም እሞ እንኳዕ ደሓን መጻኻ ዓብደላ እንኳን ደሓን ጸናሕካ ዑዝ ቢላሂ ሚነ ሸይጣን ረጂም ቢስሚላሂ ራሕማን ራሒም الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته كون دحان صنحكم يغني لك قرم تقرينيا هتفتني على ما أنت مالتي مباركو أنا سفلتك كيف دنبي كالاتيف كأخات زارب ناب تقراي ناب على خبابي سراوي تقريبا من لو ناي تقراي شوفاتو أو عفر زنورو ቶም ዝተረፉ ካብቶም ዓዶም ዝተመለሱ ለባማት ዝተረፉ ናብ ዓላ ከባቢ ኣቕሪቦም ኣለዉ እዚዩ እቱ ዘቕረብሉ መንገዲ ወላ ከይዶም ሰራዊት ትግራይ እቱና ክንኣቲና ደሊና ዋላ ይወልዎ እምበር ብድሕሪኦም ናይ ዓፋር ሰራዊት ኣለዉ ናይ ዓፋር ፍሉይ ሓይሊ ኣለዉ ናይ ኢትዮጵያ መከላከያ እውን ኣለዉ እዚታት ጥንቃቐ ዘድልዮ ስለ ዝኾነ ታዘላትና ሓበሬታ ክካፍል እያ እታ ናይ መጀመርያ تزراربنا اللام كما إيه هذا قداي زي كما يجرم يوم قريبهم تقريبهم زلوا خن من يوم تاي قمتات كاو زلك قمتاي حجي انت اللي مسلك كل جزء في أجندة من سرحومن سلام نكيهلو تي أكعبابين تهزبين نكي سرح دقو نكي مهر هدئ إلو حاسيبو نمسعي ولدو خاء هنسته هاجر رهيتون دخيمون زنبر هزبيو تهزبي عندنا خاء فقر السلامن انتلو معباللو سطتانا محلاو اللو ناي كمزيت دفر خاء تحبابير كا أكابي خاء وي كا بحل خاء قانقوا خاء كل نجر كا قربت قربت الناون بسلام كقصل مقبار سلام كلوي شرحتات قدم نحنا كابتم مجزاتينا نفلت نيرنا مجزاتي نكي تسمع مع حتى كان نخيت العل نحن كاك تبالا كتقاتل كل جزء نكوينات دلو كتخون كتفرح كورك كاز مصحي لخمزلو امسي لو اعوذ الله ولا حول حرق عن قاز الزارب حزبي بقوسا جمامعهم يجوزون يروم من أفريقيا لو يمكن أنا زغرمني أول عربان جيتا شوردان تزراري بوم نيروم سلام تباهيلو وعلى بروتوريا تفراريمهم وديهم شرح ما بقسي بزوح ميلاتات يدليلو لانه نتي وعلى بروتوريا كفرسوا إيرتراون كم هاجرن كم منجستن حلافينات بزسمعو من قدي هدي إلنا حسيبنا نتهزبنا كابن ستكب نسرح مبالهم كأ كم نعقد قصيرو حيلن جنزبن علني ناي إثيوبيا كله معبالتات كندي دخاتات حزب زلوا هاجر باجت تبنتلو أسوارات تجزئو بقولبت كساكوعي تجزأتن كنخونينا بزبليو أبغى قصوم زري زلخ نايتي مبقسي خاء ماغدو او كان حاوي كوغدو مسدليو كم اكو عنچتي نزب عفار كغبرو يوم تي مدبو ما نزرعيني زلو نمنتاي انت الكاني نحنا حزبنا لومي حتى اوكاليو بقداماي زيد اللي زي قبا كوينات وليعم شرحهم قال نيرو حزب تግራይን حزب ኤርትራን አባሊዑም حدا مس دخمانتين استرفا خاء
መዋእሉ ቋንቋ ትግርኛን ትበሃል ንኽጥፍኡ ዩቲ ነይሩ መደቦም በቃሎም ከዓ ኢንተርቪው ዝገብሩናቶም አክቲቪስታት ሰሚዐዮም ያነ በእዝነይ ትግራይን ኤርትራ ምሳና ሓዊስና ትግራይ መሳጥፋና ድሕሪኡ ቲ ናይ ኤርትራ ሓይሊ አፍቲ ኣብ ኩናት ብዙሕ ግዜ ዝገበረ بسبب حيلون يكون بأطوار حيلون تراكم سلسنة نعم دمسيسنا مواقف كل كن قصة روينا نايسب دليتي مالتي إذا نخون أي تخالن من كم زخانو دك من كم زخانو سلزي فلت سبون ساتهم عشرة جزء تحسبوا كله خلاص 100 جزء يحسبوا له لمن تاي كاب زربهم كاب تكبارهم أبي يوتيوبات سوشيال ميديا كله زربوه ملكت يبكايو عشاتات كايكونان صلولاتون ايكونان فتاوي هاجرنان سلامنينا سلام جن بأملاك ديول بسيطان زعتهم سبات ديو ستي سلام كنركب ايكالنا سقاب حجي كويناتيو موتيو نتي حزب دات اميا اصوار مغزايو كله كلمع زغبو كوص زغبو معدنات معليا زي بلو أملاك هبوهم كله نتي سرح كيكونسي نتي كال جبيتهم عباي هاجر اللاتهم نتي زتأمي زتتأجمة حكمنا زسعانة مرهاني زسعانة حزبي سلام زسعانة نتي حزبي رجيسكا عباي هاجر كمزلكا عمسلهم جزوات ناي مجزاتي أفريقيا أنت يكبر كم دلوا لومي عشاتات يكون حزب أفريقيا كله نكحيو زلوا سلزي إزي مجابري ومتجبري يلوم بعلم زحريهم سبات أب دليو منبرات كوفا بيلهم مقتلي حبوكان دابلو كندز بالله عز ستي زهنز تكنولوجي كندز بوكا أسوارن ننسساتهم كان زي وهاب سرناين دهابو ندحريت كترف يوتي مدب نتي ما تكبري خا كما أبي أحمد زلو تكبرت له كما إبراهيم تراوري زلو خا كنسوا أي نمبر حزبنا حلفنا أي نهبنينا موت أي ترفنيا وي أنت لنا نتهزبي 3 جزء 4 جزء بليعو نكحدر أبمريتو أقلقلتو ينا أمينو كم ذهبنا بإمنتنا كافتي كاب قال كيدان سغا مسواتي كنسوا إنا زبلو جغانون بك يبلو الله نتي حزبي قتلنا ودينا أبالعنا بعلنا زدلنا يو ندا سرقنا زدلنا يو سب ايكونن شيطان زي قبرو نغرات اندا قبرنا نتي حزبنا هاجرن نكال ننتقمومن نتيهم غزعتيهم احلفنا كنهبنا يلوم زسرحوا له حجي بزحو اب تنتاني اتيلكا حزب عفار حجي سرايو تصدعهم زلو كلته بنقدلو وتعدراوي تريو كلها عقم يبلو من ملحس اللاتهم باندا يو باندا رسحيو باندان بانتن انت رسحيو يچنويو رسحاتيهم باندا ازي هاجرنا حزب تግራይ 8 مليون هاجريا انا جرنالي انا قالي يلكا كتوسنا يكون كان كتقلقلي خامسيخا دمص حزب سميعكا يخا كتقلقلو زلكا زمنتي مفرراح مقتال مأسار حليفوي تردي خالها سلازي اب تግራይ تمالي تكل من اسيات تسويهم لومي اب كل العفار وسيدهم زفرسه هوسبيتال كيتهانص زفرسه تمرت بيت كيتهانص سوات كيتنغرو نتي سوات بزتغبره جيغا زتغبره كوينات دغوس كيتوهابو دغنا حدش كوينات نحوخا نختقتل اب عدخا كلكا يهبكاني نحوخا كتقتل انت كونكا غن كهبكاي انا انت عينت تحساسوا زلوم سبات يوم حجي خيلو باوز عطقو زلو انا يفلطني كصرفو ما يكونكن ግን ፖለቲካዊ ጸገማት ክህሉ ይኽእልዩ እንነሕዶም ከዓ ዘይምርዳእ ሰቢና ጸገም ክፍጠር ይኽእልዩ ግን ሎሚ ክንደይ ዓመታት መስዋዕት ከፊልኩም
ታሪክ حتت ውስቲ ብዘተ ክፍታህ يحيش ወይስ 7-8 ደቃ ሰዊአ በቲ ማገዶ ናይ አሃን ገለን ጠፍጢፋ ፀሐያ አንቂጻ አይኗ ዘዓወረት አደ እንደገና በቦምብም በፈንጂን ናይ ጉርሻ ዝኾነኒ ጭጫ አቅርበለይ ክትብለካ ከላ ፈንጂ ከተቀርበላ ብቲዮም ቀተልቲ ዝኾኑ ተሐጋጊዝካ ከምዚ ክትገብር محسابون انا برا يزغرمني ግን انا ክብሎ ዝደሊ ኣብ ገዛ ቤትሮ ዘሎ ገዛ ኮንካ እምን ተደርቢኻ تيملسو امنيو يسبر يوم على تيبترو اوشت غزا بيترو كونكاس امناي تدربين مبالي حزب عفار انت يغاطيمو كاتمالي انت تباهيلكا دقكا انت يرخيبهم عدخا انت يرخيبا سوات كاس زي دق سوات انت يرخيبهم انستوم عديتاتهم تفلطيخا تحاتيت كادو منكم زكونو تحبرب كادو تصقيمهم ተጨፍሊቆም ቅድመ ሕጂ ዝቃለስዎ ዝነበረው ግዜ እንተ ዝኸውን ጸገም ይብሉን አህዋቲና መጪኦም ምሳና ዘለና ነህቦም ይቃለሱ ሎሚ ግን እንታዩ ፌደራል መንግስት ንምንታይ ተባሂሉ ኢትዮጵያ ናይ ሃይማኖት መራሕቲ ይብላን አቤት ሰባት ይብላን ምሁራት ይብላን ፕሮፌሰራት ይብላን እዚ ኩሉ ተንተንቲ እዚ ኩሉ አብረት ነሐውካ መቅራስ ንምንታይ አድልዩ تفتينو بسلام زتابع ነገር አለው ዲ የለን እዚ አብይ አህመድ نحنا ንብሎ ኩሉ ግዜ ንብሎ ኢና አይሰምዕን ይመቸም የንኻሎት ልብ ገዚኦም ንዑ ዝድግፉ ሃገሮውን ህዝቦም ዝፈትው እንተኮይኖም እንተ አይነት አካይድ ይኸይድ ከም ዘሎ ተረዲእኩም አነ በቀዳማዊን ይለለኹ ሕጆን ብላለኹ እዚ ካብ ማንኛውም ሰብአዊነት ዘለው ሰብ ክወጽ ዝግበኦ ቃል እዩ ንምንታይ ንቃተል ክንደይ አዛውንት አለው ክንደይ ቆልዑት አለው ክንደይ አነስት አለው ክንደይ ጽጉማት አለው ክንደይ ሕሙማት አለው ጉልበት አለን መንእሰ ዘይት ሰርሕ ሰላማዊ ቃልስ ዘይት ካይድ አምዑል አዲና ዘለና ከም ናይ ደቡብ አፍሪካ ጀግና መን ሽሙዚ ማንዴላ كم مانديلا 17 عامات ولا لم تاجي تأثر حوكا كم تقتل عديكا كم تقتل عديكا كم تعنو تي ديليت انتايو تي ديليت تي نطبي ديليت انتايو ما ጨረሱስ تي ديليت انتايو نسخه እንደገና ሐሶት ሽድሽተ ክፍለ ሰራዊት አዳሊና 400 አይመልኡን يوم ለይትን ቀትርን ማዓስዮም ስልጠና ዝወጹ من يوم زسلطنهم معاشهم شنت زخدو كمان كي ترفن فلطينا نحنا نكتاتلو بينا ترديخا نحنا حجي زدلينا حنصتيو دابويو حزبنا خا مدهانيت كنينايو تابليتيو عندلينا نحنا انا شفتاي كيد سبق قتلي انتيلو بمجمرا انا سويو نتي سبق قتلو باغباب انت زي خوينو مالتي ترديخا نلخا ازي ناي سوءاوينت حطوي سلازي ابي احمد زي ابزي زقبرلنا فنجي مجمرات تاكيسوم 9 اورال يوم امچملومي 9 اورال ايكونن كدي كفل سراويت كاب تግራይ ተማሪኩ መስወፀ የላጉጽሎም ነይሮም بعل باጫ بعل ብርሃኑ ጁላ ዓለም ዝፈልጦ ይዋር ሕጂ ዝደግሞ ነገር አይኮነን ናይ ማራቶን ሩጫ ዲዩ ናይ ገለመለዲዩ ዝተበተነ ሓሪቂዩ ሎሚ ግን ስለዘይ ከአሉ ቋሕ ቢለው ህዝብ አፋርን ህዝብ ትግራይን አናኪሶም በቃ እሊክ ብሉ يوم ቲ መደቦ ሽምግልና ጀሚሮም ነይሮም ኃይል ትግራይ አካባቢና ሒዛላም ገለ ዝብሉ አፋራት አለው ግን ኩይናት እንዳተዳለው ለኩይናት ሙጭ ዝኮነ ቦታታት ከሕዝዮም ነቲ ከይከውን ግን አውጡ መጀመሪያ ጸላይ አውዘሎ አብይ እዚዩ ክልተኩም አናቂሱ مستودعكم كودعكم يوتي مدبو امبري اب كللنا لومي بسلام كاب ኤርትራ زعتو صاماو ما يرخبون ابزي زتسوء سوات صاماو ما يرخبون زفرس عدي ايلمعن نتي حزبي كاكوفي لو ممكن حتى انت ايتي صقم كايلو مو حدا معلتي كيدو حاجتو ما يفلطون يوم ስለዚህ نحنا نبلو زلنا فليطنا هنا اناخيسكا مهداميا دحر
حزب عفار جونوسايد نمغباريو جونوسايد يقبروا كم زلون احنا نردائنا حزب تግራይ كاو انت تتوكسو عطفاك ملسيو زي حزب موائلو نحنا قشتينا ግን ሰላም ከብዘይ ረክብ መዋዕሉ ጌርናዮ ክንገድፎይና በዝብል ተበጊሶም ዝብል ሓደስዩ ካላይ ከዓ ወታደራዊ ኩይናት ኒቲዮም ሚኒስትራት ይኩኑ ናይ አቢ ሰባት ብቲ ናይ ሰሊጥ መሬት ዝዘረፉ በወልቃይት በገለ ናይ ድኻታት መሬት ብኡን ተመጽዮም ክጸፍዑና እንተፈቲኖም ቲ ሓይሊ በሓደ ቦታ ከይሰምር كنجمعو بزي كح بينا كنجمعو زبلون كهلو يخليو جنا أنا عند زبل تايو نتهزب عفارن هزب تجراين نوعو هزب تجراين هزب أمحران أباليعم هزب أورومون هزب سومالن حو أجيدهم خديهم تي مدبهم أكايدهم تي أنا زرعيني كمويو لسلامنتاي كمان سواي خليني سلامنتاي أنا كمان سواي خليني كبعقمي اللي عليه والش سب حدا سب سلام يقبر سبي سدد زي كله أصوارات كل تعمت نصفانه يواجع له مشانه يواجع له حزب انت زي شكمهم كندزي مصنحو مستقراي كندي تواجيو حجي عفار كيرم يعتقول له واجعيو دمص حزب زي سمع له مخنيات انتايو كل جزاسي غدولو زكونا تحساسوا حسب له مخنيات انتايو حزبيو حجي حزب تقراي سميريو يزلو كالتي بولوتكنياتات አለዎ ናትና ግን ተላአክቲ ስለዝኾነ ህዝብ ትግራይ ነዝብለኩም አወል ዓርባን ጌታቸው ረዳን ክሰዓዓሙ ከለው ክሹፍ ክዕጠቅ ከለው ጊሌ ክዕጠቅ ከለው አሞንጎን ኩይናት 3 ዓመት ዋው 2 ዓመት እንገለን ዝገበረ ኩይናት ክንደይ መንእስያ ዝወደአ ገለ ነገር ክዘራረቡ ይላይና አንጽበዩኔና ግን كوني لم زغبروا ነገር እንተኮይኑ ሕጂ ጌታቸው ረዳ አው ተጸምቢሩ ይዘሎ ዝገበርዎ ነቲ ድራማ መትሻዓ ነቲ ድራማ መዳመቂ አው ከአ ነቲ ድራማ ዝገበርዎ ዝወድዎ ህዝብ ዘቃጸልዎ ንምንታይ እንተልካኛ ወል ዓርባ መጀመሪያ ካብ ዓሌትነት ሓሊፉን ህዝብ ዝገዝ ዝኸል መራሓ አይኮነን ሙስና አሎ ሰራክትሎ በሊዕካ ኪድ انت تزاريب كاغن كاسركاي انا بسلطان زلخ زبزح ገንዘብ ቢዴዩ ዘሎ አፍ ፌደራል አኔ ጉቦ ዝህብ አኔ ኩሉ ነገር ዝገብር እንዳበለዩቲ ካብ ስልጣን ዘአልዮም ነቲ ገንዘብ ጽቡቅ ገይሩ ክዘርፍ ክምችዎም እንታን እንበር ሓደ ሰብ በህዝብ ይሽዎም እንታትፊዩ በህዝብ ይዝወርድ ክወርድ ከሎ ኸ ዝገበሮ ጌጋታት ዘምጾ ጸገም ዝተዋሃቦ ባጀት አበይ ከምዛው አሎ ሰሪቁ እንተኮይኑ ከአ ሰሪቁ ይባሃል በቤት ፍርድን በሕግን ስርዓትን ይዳኖ ግን የለን እዚ ወላ ሓንቲ ሕግ ስርዓትን ዝባሃል አፋር ክልል መንግስት ዝባሃል የለን ሽፍታዮም ሎሚ በዓላ ዝጀመሩ ነገር አቲናምበሪ አብ ኩሉ ቦታ ዘሎ ናይ ማይ ጽምኢ ንታይ ህዝብ ሽግር ሕጂ ዶላር ወሲኹ ደሞዝ አይተወሰኸን ዘይከፈሉ ደሞዛት ህዝብ ትኮሉ ጸገማት ከሎ እንተ ተዛሪቡ ይእሰሪ አብ ሙሉ አፍሪካ ይሰማዕኩን አነ ዲክታቶራ ሰሚዒ شركت سميعي قال سميعي بوزو سميعي والله العظيم لك الله كم زي عينتها يسمعكم سب ابا كبابيه كم زي يقبر الله حدا حلافي مسنا يقبر الله ما قال له قال انت يلو انت تقاقيو قطع يقبا ولا انا ولا قال بحقي بسرعه جن زلو نجر انت خوينسي تيبع على السلطان كقلقليو تحريو سراقاي مخانو تتفليتو قل بحقن بسرعه كدانا يقبا نيرو يلن نمنتاي غيرمو نزي ازي حزب انت تماهيرو حق سرعه تفليتو مسحواتو يسماما كاب تግራይ አይሱዚ ካብዚ ጨውጭ ዕጽዒና ተኸይዳካ አው ጠማጥም ሽንኩርት ወይ ገለ ነገር ምግቢ ገለ ስድርናይ ጽዒና ትመጽ ሰብ አብ ዓለም ኩሉ ግዛዊ ነበርቲና ግን እንታዩ ኩሉ ሰብ ዘለው አብ ዓዳጋ አቅሪቡ ካብቲ ዝረኸባካ እንደገና ቀይሩን አብ ዓዱ አምጪው እንዳተለዋወጠ ይዝነብር እሳያ ንክነብር ማለት ሰለስተ ጊዜ ንክበልዕ እዚያቶም ግን ካብ ሕርሻ ክንደይ መሬት ሕርሻ አለና ማይ ዕቁር ማይ አውሽጥ መሬት ዘሎ ክንደይ አለና
من سياتنا سرح يبلومن انت تزاريبو عبيت معسرتي እንደገና ካው حليفهم ወያኔ ከምዚ ገሩና ኢህአዴግ ከሎ ከምዚ ተገርና ኢህአዴግ ከሎ عليتነት አይነበረን ፌስታል ሒስካ ኣብ ገዛኻ ሰበይትኻ ናይ መንግስት ባጀት ገንዘብ ቁልፍ መፍትሕ አይትሕዝን ነራ ናይ ህዝብ ስለዝኾነ ሎሚ ግን ቲ ህዝቢ አገልግልቲ ናቶም ቲ ባጀት ናይ ስድሮኦም ናይ አሕዋቶም መካይን ኣለዎም ገለለዎም ተመክሮ ይብሎም ዝዝረፍ ከይደ ከመዞም ጽኦ ገንዘብ ስለዝኾነ መጻወቲ ب10 مليون زي قمت غزاوتي ب200 مليون ب150 مليون ب80 مليون እንዳገዝኡ ትካላት ኣብ ደገ እንታሽ ምዳበሉ እዚ ከአተ ሓቢኡ ወይ ኣይኮነን ብግልጽ كل ሰብ ዝፈልጦ ስለዚህ ንሕና ከአብይ አሕመድ ተስፋ ቀደም ፖሊስናይና በአካባቢና ህዝብ ትግራይን ህዝብ አፋርን ክፈልዝ ዝግብኦ ፈንጂ ኣብዚ ዝገብሩልካ ዘለው አሞንጉ ሁለቲ ህዝብ هو كلت ህዝቢ ፈንጂ ዝገብሩልካ ዘለው ምስተወዳኻ ከአ ንዓረብ ዲዩ ይሸጥሉ ወይስ ካል አምጪም ዘስፍሩሉ I don't know አነ ዝፈልጦ ነገር ይብለውን እዚ ጽልኢ ህዝብ ኣለዎም ጽልኢ ቋንቋታት ኣለዎም ጽልኢ ክትማዕብል ክጽቡቅ ክትክደን ዓድኻ ክምዕብል አይደል ሓሳዳት እዮም ስለዚህ ዘላለም ክፈርስ ኣለዋ በቃ እና እሱ ተጃሃርቲዮም ኣብ ዓለም ከይዶም ህዝቦም ጥሜት እንዳሞተ አድግን እንዳጎተተ አዲስ አበባ ኮሪደር ሰሪሕካ አለና ምዕባለ ጌርና አለና ገለ ጥራህ እግሩ እንዳኸደ بمجلد ዝባል حمام حميم እግሩ ወጪው ሰዓት ሙሉ እንዳሐከከ እንዳወዓለ በዓሶ እንዳሞተ ጀሃራታት ሐሰውቲ ለኽባጣት አምሰልቲዮ ዚያቶ ስለዚህ አነ ዝብል ንህዝብ ትግራይ ንህዝብ ዓፋርን አሕዋቲና ንስኹም ብዝትኽእሉ ሓግዙና ንሕና ብዝንኽእሉ ከንሓግዘኩም ኢና حسيت حقي سعيرات يتفلطن كل جزء سعرتينا نحن انتينا نحن كنبر ندلي من بارك ليكمنا يوزيا كل ነገር كملس كله من بار انت تخلينا نكنبر كنقالس علنا نكنقالس زمص ميلاታት حجيت مالي ሓደ ወዲ ሰትዩ ዘሎዩ ሰይጣን አሎ ተባኢሶም ንሓደ ቀቲልዎ አሞንጎ ኤርትራን ገለመለ ሚዲያ ሎሚ አብካሊ ኢትዮጵያ ዝመውትከ بمليونات ዝጭወይከ ትግራይን ኤርትራን ሓደ ሰብ ሞይቱ የጋጥሚው አቡና ቤት ቃተል አብ ግራት ድበርደፊ ሰይጣን ኩሉ ግዜ አሉ ግን ሳቶም ክንደምንዳይ ወሪዶም ከም ዘለው ክንደምንታይ ንዓኩም ንኸይት ነብሩ ሰላም ንኸይት ረኽቡ ንኸይት ምዕብሉ ክንደምንታይ ሓሊቦም ካብቶም ሚዲያታቶም ሲስምዑዎ ጸገም የብልኩምን ካል ጸገም ናይ ህዝብ ትግራይ ተዛሪቦ ይፈልጡ ቢስማር አብ ብልቶም እንዳአተው ንብረቶም እንዳዘረፉ አቦን ወድን ራእይ ለይለም ቪዲዮ ቀሪጾም በክላሽ በአጻምት مساكين ገባራት እንዳቀተሉ ቀሪጾም ሰድልኩን ነይሮም ተማሊ ንዑስ ዘጅቦም ሰብኮ ይጋገዩ ይቅሬታ ይሐትት ንከይድገም ከአ ብዙሕ ነገራት ገይሩ እንታሽሙ ይብልዩ زياتو وصرحوا ايوا تو حزت حدث مقتالو تخكليو ወይ ከጋጥም ይኽኢልና ንሓልፎን ተይኮነስ ንሱ ንኸይድገም ከምኡ ዝበለውን ከይስራሕ አሞንጎ ኤርትራን ኢትዮጵያ ትግራይን አሞንጎ ናይ ትግራይን ናይ ኤርትራን መሪሕነት ዝርርብ ተገይሩ ቶም ከምኡ ዝፈጸሙ ይስኮር ሲወልስ ናብ ሕጊ ቀርብለዎም ምክንያቱ ነፍታጽም ደውን ከም ጻካ እንዴ ንዓ ዶክተር ሰው አይኮነን አነ ዝብለካ ትግራይ ሕግ ኣለዋ ኤርትራውን ሕግ ኣለዋ ዝተጋገየ ኣብቲ ዝተጋገየሉ ቦታ ይቅጻ በቲ ሕግ ስርዓትን መሰረት ነቲ ህዝብን መንግስትን አይወክልን እዩ እዚ ገበን እዩ ተረዲኻ ህዝብ ኤርትራ ወኪሉ አይኮነን ህዝብ ትግራይ ወኪሉ አይኮነን አነ ዝብለው ዘለኹ ተረዲኻ ይጋጠም እዩ ኣብቲ ዝተገብረሉ ቦታ ፖሊስ መጽዮም ሒዞም ይቅጻ ሕግን ስርዓትን ከአለና በባህላዊ ዝኽፈት ዝፍታህ بوتادراوي بيت فرد ديو ولا بجبار بيت فرد ديو وتادر ديو ولا قتل يلو زلخكا حلافي مچم يلن زخونه يكون تحابيو دلا يغبر يخون بغلص ግን قتل زبل يلن سبا يكونن انسسات ناي سب كتقتل ወይ ደሞ እርምጃ ክትወስድ አይትخيل ዲኻ انا زبل ዘለኹ يغاط ገና ከጋጥም ወላ ሳቶም ከአን
ከምዚ ዓይነታት ነገራት ክሰዱልና እዮም እዚ ባጋጣሚ ዲዩ አጋጢሙ እንታይ እቲ ምክንያቱ ዝምልከቶም አካል አጻሪዮም ጀሚሮም አለው ይራኸቡ ለውዚ ቀሊል ነገር አይኮነን ትረዲኻንላ ክፈትሑዮም ግን ህዝብ ትግራይን አፋርን ኤርትራን ኩሉ ዝብሎም ኩሉ ነገር ኮሽ ትብልከላ ጸላኢ ከም ዘለካ አይትርሳ exactly ኩሉ ረአያ ኩሉ ማዕዘን انا ዝወልኳ ሕዚ እንታይ መስለካ ወከሊኻ አፍትናት ካብ ከተኩር ሕዚ ከምዚ ነገር ክፍጸም ከሎ ስኢልካ እንተ ገዲፍካዮ ጸላኢ ይጥቀመላ ታለፋ ከምዚ ለምኹም ይብል እንተዘይ ገዲፍካዮ ብሕጊ አፍታ ቦታ ኣብኣ ዘሎ ፖሊስ አፍታ ፖሊስ ጣብያ ቀሪቡ ወይ ወታደራዊ ስጉምቲ ወይ ፖለቲካዊ ስጉምቲ ተወሲድሉ ብሕጊ ተቀጽዑ ከምዚኣ ተገይራ ነይራ ከምዚ ዓይነት ውሳነ ተወሲናላ ተዋሂሉን ተወፂ ግን ትጸላኢ ቦታ ይስን ክዛረበ ይኽእልን ስለናትካ ስለዓና ምጽላእ ስለ ተወሲዱ ንሕና ውን ንከታተሎ ጸኒሕና ትስጉምቲ ተወሲዱ ዓበይቲ ሓለፍትታት መጽዮም ዓበይቲ ዓድታት ተራኺቦም ትስጉምቲ ሽዑ ቀሊል ኣይኮነትን ብሕጂ ሰዓት ካለ ግዜ ወላ ሽሕ ሰብ እንተሞይቱ አውኡ ብሕጂ ሰዓት ሓደ ሰብ ክቆስል ኣይግብኦን እዩ እንታይ ኩሉ ግዜ ኣለዎ ረዲኻንላ እሱን ስለዝኾነ እዩ ሕጂ ግን ንሕና ቆልዑት ኣይኮንና ንብሎም ህዝቢ ትግራይ ተማሂሩ እዩ እዚ 27 ዓመት ቀደም ደፊኖም እንዲዮም ሒዞምና ነይሮም ሎሚ ሚድያታት ኣሎ ኤሌክትሪክ ኣብ ኩሉ ቦታታት ኣትዩሎ እንታይ ዝሕሰብ ዘሎ ካብ ኣፎም ትርድኡ ኢኻ ካለ ንሕና ሕጂ ክንትንትኑ ኣይኮናን ካብ ኣፎም ካብ ሚድዮም ትትንትን ኢኻ ብዙሕ ጸገም ከሎሲ እዚ ንዚያ ጥራይ ኣውጪኦም ታሽሙ ዘብልዋ ዘለው እንታይ ስለዝደለዩ እንተልካ ኣብ ድሕሪ ዘላቲ ክስራሓላ ዝደልዩ ነገር ካልዩ ግን ክስራሕ ኣይክእልን እዩ አክቲቭ እዩ ሎሚ ህዝብ ትግራይ ፈሪሙ ንካፕቴንዳ ወጪው መደበሩ ተመሊሱ ሕርሽኡ ሓሪሱ ተረዲኻ ኢትዮጵያ ከም ሃገር አቢ ከአ ከም ፌደራል መራሓይ ማለት ዓፋር እዩ ትግሬ እዩ ሶማሊ እዩ ከምባታ እዩ ወላይ ኩሉ እዩ አቢ ለምንታይ አፍቲ ወንበርኮፍ ስጋብ ዘለ ሰብአዊ ኮይኑ ሓላፊነት ዝሰምዑ ፍርሕዝ ጋብሔር ዘለው ተዝኸውን ሎሚ ኢትዮጵያ ከምዚ ኣይመኾነትን ሓደ አጃቢ ከይሓዘ ትግራይ ኣትዩ ክወፅእ ምኽኣል ጌጋታት ይፍጠር እዩ ድሕሪ ጌጋታት ተወስዶ ስጉምትታት ግን ኩን ኢልካ ዝገበርካዮ ጌጋ እዩ ባጋጣሚ ዝተፈጥረ እዩ ይፈላለዩ ትረዲኻልካ ኩን ኢልካ ዝገበርካኒ ነገር ግን ኣይርሳዕኒ ትረዲኻ ንህዝቢ ትግራይ የቅሬታ ዝሓተቶ ኣሎ ዲ ብዝተገብረ ኩናት ዝወደመ የለን ምፍራህ ህዝብ ትግራይ እኮ አምላክ ይፈጥርዎ ኢትዮጵያዊ ተባሂሉ አይኮነ ኢትዮጵያ ተማሊያ መጽያ በሚሊክ ወላ በገለመለ እንበር ህዝብ ትግራይ ያታኡ ነሮ ባህሉ ነሮ ህዝብ ኤርትራውን ከመ ህዝብ አፋሩን ተረዲኻ ሓደ ኮይናሲ ንከይን ድፈር ዝማዕበለት ሃገር መስረት ተባሂሉ እቲ ዘረበኦም እሳቶም በጉልበት በሰፊው ንቲ ኢትዮጵያ መስልቶማ ግን እንዳ ማዕበለት ንኩሉና ተኸውን ሃገር ክትኸውን ያ ብዝብል ተስፋ ነሮ እቲ ህዝቢ እቲ ተስፋ ግን የለን ነው ረዲኻንላ ስለዚህ አነ ዝብል ዘለኹ አሞንጎ አፋርን ናቶም ካድሬታት ተላኣኽቲ ብቁንጮ ወላ ገዛ መስርሒ ወላ ክሹፍ መግዛኢ ዘይትኸውን ገንዘብ ሂቦም ክልእኽዎም እዮም ብዙሕ ነገር ክፍትኑ እዮም እዚ ፈተናታት ከም ዘለው ንሕና ተረዲና በክልተ ወገን አጥቢቅና ንስራሕ ዘለው ከዓ እዚ ክናኣትወሉ ኢናንቲ ጽምዶ ባስቸኳይ ክምስረት ክኽእል ኣለዎ ካብ ገጾም ሓኒቅና ክሓስቡ ከለው ከይገበርዎ ሓኒቅና ኣፍቲ ዝግባእ ቦታ ከምኦም ሓኒቅና ቤት ማእሰርቲ ደርቢና ከይኮነሲ ሕግን ስርዓትን ብዘለዎ ንሕና ሕጂ ካብ ስርቂ ኢና ንቃለስ ካብ ምስኣን ፍትሒ ኢና ንቃለስ ካብ ብዙሕ ጸገማት ኢና ንቃለስ ክንብል ከለና ኣብኦም ቦታ ተመሊስና بزي فتحاويان سرقتي سلطان بدليتنا نشوم قال لك يكونسي انا بزرد عني من قدي نتي حاج ابراهيم زبلو سلطان تلاختي كابشوا تشويمم نكندي ميتي عمل زمصو زنبرو علينا حزب عفار بعلو زمرصو فرحز غابير زلو اغلغالي زخونه منغستي حزب مرصو او كفبليو ازيو نقاله سولو زلنا انا بعد سلطان كون ويل كالب ايكون انا عندلنا حسلطان ولا غنزب
تردها حزبنا سلام وصيو اتيو رهيصو كبلع بعلمياتات انت لو منغست كقربو زغبا كقربولو تي اغلغالاي تحزب كا بو كغلغل امبري اشكر فطيركا زمناوي مساريا عتيكا بناي عطيتات زمن سوان بعراين تلتلكا صبوق اندا بلعكا اندا قتلكا اندا فرارحكا بزي حقي بزي سرعه اسو زمان ايكونن حجي كم ايكونن ندلي حجي نحنا صمدونا فطيرنا نتي حزب راوا كفطر مئنتان نتي صدموت دونغيكم انا كل جزء زبل الساعه ايتي دونغيو صلاتنا بوكوس انو عقمس انو املاك رقيصو ومبري سغاب حجي اي مصنحن اي مصنحن حجيون كا بميديو حدا غزي بوزح نغريو لعل شيح ميديا له حسته وري كزرا يغبر غلي يغبر ازي كله كافتي استراتيجي اوچو زلوي حسب لوبي درون تحريمو ابدوبي بلكا تانكتا تصقعهم كوماندو كمز غيرهم ازي كله زغبر بروباغاندا اس ازي زربا ما كل غزي زرب زربا يلكا زنقع تبلك لها اغاطامي رخيبو نكهار مكايو تديليتو ردهاني شعات عامت لب زي جزاء حجي لب جزيئو نتي هاجرن حزبن كحنص زبل املكاكتا يبلين نحنا حجي للخو كونفدريشن ديو ولا منغست ديو نخون نحنا ابز زخونه يكون نحنا اديتاتنا كولدنا كلو نصا خوينا اينا توليدنا نايمانم تجزاتي اين خوننا حزبنا خونون اين فقدنا عقم سغاب زرخبنا مالك ስለዚህ እዚሁ ክብለዝ ደሊ ኣብጀ ኣንው ሒልካ መቸም ጽብቕያ ኣውና ሃለኻ ናፍታ ጽምዶ ክመልሰካ እንዴ ስለዚ ጀመርካያ እምበረ ሞንጎ ናይ ዓፋር ህዝቢ ሕቶታት ኣለዉ ሰፈራ ዝበሃል እውን ጀሚሮም ኣለዉ እዚኦም ክንሪኦም ኢና ክንምለሶም ኢና ናፍታ ጽምዶ ክንመጽእ ከለና ግን ዓፋር ትግራይ ኤርትራ ኣገው እውን ሓዊሱ ቀስ እንዳለ እተን بتاريخ ونزرخبا عدتات بحدا خوينن كقالو سو ازغبئن ነገር ከም ዘሎ ኢኻ እንዳቀመጥካ ጸኒሕካ كقالو سو ኣለውን بحدا ኮይና ኢትዮጵያውና ኢትዮጵያ ብሔር ብሔረሰባት ናብ ሓደ መጽዮም ክልላት ኢትዮጵያ ናብ ሓደ መጽየን ካልኦት ከባቢና ዘለዎ ሃገራት እውን ተሓዊሰን እንተና ዓቢ ሰፋሕ ሃገር እንተንኾን መበለጸ ነይሩ ግን ተደማመጽ ተራዳዳ እንተ ኮይንካ ተሓደ ናይት ሓደ ውድቀት ዘይደል እንተኮይ ሓቢርና ኢና ንዓቢልካ ሓጋጊዝካ ተኸድ እንተኮንካ ጥራሕ ይዝኸውን እዚ እዩ እዚ ግን እዚ ንሳቶም ዝብልዎ እንታይ እዩ ወላ ሕጂ እውን ዝብልዎ ዘለው ኤርትራስ መሬት ትግራይ ወሪራ እያ ብታሕቲ ኤርትራ ናብ ዓፋር እውን እንዳኣተወት በድሮንዶ ብኻሊዶት ኩሰለየላ እያ እዚ ይብሉ ኣብ መንጎ ግን ዝገርም ተኣነ ዝገርመኒ ባህሪ ክንሕዚና ናይ ግድን እዩ ኢሎም እዮም ማለት ብድፍረት እዮም ዛረብዎ ባይዘው ስቂሉ ቀልድ ከይመስለካ ብድፍረት ኢትዮጵያ ናይ ባህሪ ወደብ በዓልተዋና ናይ ምዃን ጉዳይ ናይ ግድን እዩ ኢሎም እዮም ዛረቡ ሰራዊት አባላት በር ማግኘቱም ጉዳይ ጥያቄው ቀርቧል ተነስቷል ብዙዎቹ ሀገሮች አምነውበታል አፈጻጸም ላይ ችግር ሊኖረው ይችላል ሊያንገታግተን ይችላል ጊዜ ሊወስድ ይችላል ግን ኢትዮጵያ የባህር በር የማግኘቷ ጉዳይ ደግሞ የግድ ነው ማግኘቷ አይቀርም ዚብሉ ማግኘቷ አይቀርም ሕዚ ትዕላምኦም ናይ ትግራይ መሬት ወሪራላ ኤርትራ ኢሎም ንኤርትራ ንሙፃ አይኮነ ብርግጽ ኣነ ከም ሓደ ትግራዋይ ኤርትራ እትወሮ ናይ መሬት ትግራይ ከሉ አይውል ትትማል ተፈጸመውን ከም ዓይነት ሰንፈላል ዝኾነ ናይ ሰነፍ ስራሕ بزرخو سب شقوط سلاز حاز قتيل مخات ازي ون فصم كدغم يولن محرات زي بلو سقوم تخسر لهم الله نتم كم زغورو مخنيات نصلا برغ يخفتو كم مريت تግራይ ون ክትወጽለዋ ሙሉ በሙሉ ዘደ ዘከራ خر ኳን ተሐሊስ ትግራይን ኤርትራን በሓደ ኮይና ኢና ንፈትሕ ኢና ንናበብ ኢልካ ይخيድ ዘለዎ መሬት ይሐስ ጽምዶ ዝብለሉ ነዚ በዓፋር ወገን ውን ህዝብ ዓፋር ጉዳይ ከሎ ስኽ ክትብል ይብላን ኤርትራ ባህል ያ سكت ولي بلا ابنت اب سمرا عندي ناي درون ستيشن اب سمرا عندي ناي جيت ستيشن نتغراي هابني لواس ابياتوس سمرا يغيرو هزي كاب سمرا ندتل على زدبدبا درونات انتهالين ستيشن كوقعي
منم طرطر يقول كوقعوا ويم إرترا توقع أير من قد اللو تينفرس اللو تا عباية بحال هوتيل ولا كوريفت زنورت حزنا وحسب هوتيل تغيرت إزيني تكالات ناي عفار فرسا مخانا سلازم فلت عبيل لو ناي إرترا ميدياتات ناي إرترا بوليتيكينياتات عفار إزين دحر غيركم كتوفيهم إزين غي تتفعت نغي مثلا إزين تقول لكم إلهم دقيفهم من ناي عفار تقالستي تولو مالت أيرقفون مالت يكون إبراهيم اسمعنا وناو يخيد زل جن تولو تتفعت انتي تقبر عند هاللو أبي حمركم تحزنوا لزلنا أنا على سراويت نقربه إني أتراون ببريه خبابي عند أقرب بزللو جنا أنت يكون عند هاللو سقوم تموسات تصوم دوون الكلام رح يكون باراليل كوينا معرة كوينا داوات أنا إنا نغيد لك عمد ناي تقراين ناي عفارن أنا نسخان نقور زلنا ناي تقراين ونز قبر زلو معرة باراليل كوين كامخد مو نتصوم دو زدلون دا سرح كامخد ناي تلعت تنقل مفلات يدلي مو يقبر اللو للكا تحسب زيو ويس كقبر زلو وقنا إنا رحقتنا أي قربنا يجينا فتق قبر زقبو إخالكا تحسب كمي حجي أنا ملفت بناتكا ميديا غيره سديده نيره كم تقبلوا من كاب كبر حونا أول سعيد سميعي نيره حجي كل جزء يزبلك أنا أنت مثلك شرحي زخونة بولوتكا نقدفها كل جزء يزبلك زعت شيء نازل لسيو أنا يجي مفرارحي قلب لا يكون سمسل زخون كسي أملاك كم زلوا سلزفلت كل جزء أنا حوقاي سلاي خا خوينه شرحك ولا بأفين انت زي تزارب كون حدا معلتي جن ترديها كبرتين ماننتين مسلين جحيسكا ترديها كم عراق اب كرد عراق كرم كله كرداويان يوم شعات قوم نليبيا حفتر اب تشاد كويناز تتحازه نعيو موريدم مخنيات غيرم نتي قزافين تاشما بيلو شعو مستمارخ قذافي خيدو وسيدو انت زهلو امريكا كوفيدو نتي حاوي كندو مسدليو نتي حاو دليو اي ممصولون انا زبلم كل جزء زي شرحي نحنا انا زدلي نسقات دلي انا دلي ود خاز دلي ود يدلي سبيت خاز دلي معر خوينا مسل معرنت افرارحكا غچيخا هاريمكا سليا غيركا كل بوتاتات انتي تباهيلكا عالم ناي قدم ديكتاتورا زحلفو منغد غديفنا ግልጽ ብዙخونه ዝተጋገ ካለ ጉዳዩ ዚናቱ ስራح ይዘለው ቤት ፍርድ ነው አቃቤ ህግ ነው ገለ ፖሊስ አለው ተረዲኻኒ ግን ሀገር ከም ሀገርካ ናይቲ ህዝቢ ተወላዲ ከም ዝኮንካ ሓው ከም ዝኮንካ ህዝቢ ትግራይ ከዓ ደጀነይ ከም ዝኮነ ህዝቢ ኤርትራ ከዓ ደጀነይ ከም ዝኮነ ዝኮነ ነገር እንተመጽዩ ከዓ ተሓባቢርና ተሓላሊና كن بقرو كم زخوينا أنا ون بآخا أمنتك حاضر النسي كتر يعني تغير لك أنت تزاري بيتي حقي قرب زي نروحك تمتها اللو يلكا كتاري تهرمن انت هونكا أسيركا أوتمن من اندو ويك تقتلن انت هونكا سي ويلو حديرو زهانس كايو غزا كفرسيو كن واغاينا مالتي اندغرا زهانس كايو فابريكاتات كقاصليوم ترديها يموح ولا 100 عمت يوسد ولا 5 عمت يوسد كني عمت يدرغ سراويت حيل سلاسه غليلو مጨረሻ ወጪው ማይወጡን ካፍቲ ዘሐለፈን ምንታይ ዘይን መሃል ሎሚ ንሕና ንብል ዘለናስ አይቲ ዶንጉና ይና አንጎል አለኩም ፖለቲካ ተፈልጥዎ ይኹም አጽዋር በኢድኩም ዩ ዝንገብሮ ነገር ካ በሐንሳብ ኮይና ይና ክንገብሮ ጌጋታት እንተሎ ሽዑ كن أرمون خيلنا ناي قدم التحساسبا غديفنا لومي كلنا بحاده حق سرعه زلو اكايد انت غي الناس انت زباس نغر علنا انت يفرح نغر كالو لمن تاي يدونغي تي نغر فرح له وديو ويس عفار كم عفا كم حزبيسي ابزي صندوس بزح مهور سلازي يبلو بزح كحزب سلازي يبلو بعالت كم زي بالعو هايله سلاسي منغستو هايله ميرام كال سرعات ابيون يغبر كم زلو سلازلو سي كقالو كواهدو اي كيلون يوم قدفوهم صباح دحر صباحون كم تشوم ناي مغزاتي حسيب ناسي
بوتاش ديو قال ديو حزبنا اسفيرنا نزي حزب جينوسايد غيرنا كنسفروينا ديو ويس انتايو تي نجر ترديهم نحن حاجه قلصنا نزارب انتايو المسلكا او قيتنيا سو بتقصص سو ما يسمعم يبلو امحرو ترديها بجد خا نعا عاركي كورن زبلكا يوسف تي حق نجر كمص كلو غديفكا يزخيد يبحال انتاي تي صقم ازي حق نصرفنا يتصلونا نحن عفار نبينو حجي كل بقدما يلي حجي دغما اكتانجل هاجر كسرح يدلو عفار قلمله قلز بحال زربات نو ايكونن نحن اب ارترا زلو حزب افريقيا كله امينو يا اخي صبوق قص لذهب كاني خاكو 10 غزي مصياب زي زار قص انت تكلاني انت تصرفني اسمع ايما مصاخون تردخان حتونا زداله كهلو يخيليو زلاك كهلو يخيليو كنقالس ندلخ احنا لنا صقمنا نحنا هنا نفلطو ناي عفار طقم كا بقليلو كلي زكئل كم زخونه ويانه تفلطو يا شعبيون تفلطو يا بوشتي بلبي تسريحملو قلل مره مسكين حزبي جن ناي قدم زنبرو مغزعتي كم زبلكوكا حزب ولو حزب تግራይን ጠሚው ከሎ بنفاريت نيرو زهرم اوان جانهوي منغستون دغيموي تردي خان لها حتو ግን ጥሜት በጥህን ለሞ ናይ ሃቢ በርስዴይ ናይ ከልብኻ ወይ ናይ ፓርቲካ ገለበለ ምግባር ከይኮነሲ ጠሜን ለኹ መንግስትኻ ይልካን ለኻሞ ዝበለ ህዝቢዩ በነፋሪት ዝህረም ዝነበረ ካፍቲ ዝሓለበ ገገታ ዘይ መሃረሉ ምክንያት እንታለ تي حتو ناسي نصر انت زي خوينوخا بلونا نحنا وين كنملسولو هنا ترديها نصر زي كرم زغبو نغر انت لو كن ارموينا ثلاثه حاجر كمسدو حانت نغر الله ثلاثه حاجر انت چوقين كاني مسله انت زي هاب كاني بزيل حدنت ام حروز بلو زنبرو حجوز بلو زلو حدا ايثيوبيا حدا اندابلكا ጨፍሊካ 80 ገለም ብሔራት ቆዳ እንዳተخدنو ترديها كسبعوينت وصاي زخنه حماق اتحساسبان بلاحنت مسلوكا عليتنتن هيمانوتنتن كال اتححيسكا ناي كال حبتن نبرتن عداي كهانصلو زي حماق اكايدان تحسيبكالو عفار ناتو زحجزو اكال سغاب زلو حدا كوينو حدا احوات كوينو منغست كمسرت زيد اللي منغد يبلو لومي جنا صقي كاني نحنا مثلا انت يبكانسي انا 10 ጨርቅ انت ولبلي بنت يقبرلي حقن سرعتني تግረኛ ህይወት አለው አፋር ህይወት አለው ኩናማ ህይወት አለው ናራ كله ህብረ ህዝብ ህይወት አለው እንታይ ንብልህና መሰልና ይተሐለው ንተሐባበር ግልጽ ዝኾነ ፖለቲካ ዝሽፍሒ ምርሒ ዘይብሉ ፖለቲካ አካይዳ ንኺት ንምዕብል ሽርሒ ዘለዎ ፖለቲካ ማንንም አይማዕበለን ሎሚ ማሊ بوركينا فاسو نيجر ثلاثه امس قبروا زلو ريخم ناي نيكولر تقاما بكلت عامتنا 4 ورحن كنداي غزي قتلوهم دليوم نحنا سي كم ام تغيرناس بوتاش الله بزي ببيليونات زي ود 600 عامت زقعز بوتاش كال ጨዋሎ ካለ ማዕድናሎ ናይ ሕርሻ መሬት አሎ ጋር كن معبرسي غزي يوسدلناني نمنتايو حجي تفرحي انا كل غزي نمنتاي يسمعني كاوم سمعكو ነገር ይብለኝ ግን አፍና አውጪና ይናይና تردخاني انا ارتراوي اب عسب يتولده ود ابراهيم سلطان اب حقوي لك ግን عفار مخانه كيكونسي سبعوي تግራይ تمالي انتاشو تبلكلا ازي ነገር ከምዚ መጽ ፈልite ብዙሕ ዛረብ ነራ ሚዲያ ወጪ انا አይግድሸኒ ነው እንተ ፈቲኻኒ ካብ ሓውኻ ዝቀርበካ ዓርክሎ ጎረቤት አሎ تردخان ካብቲ ዝድራካ ዝቀርቡካ እንታይ እሱ ፍቅር እዩ ስለዚህ نحنا نبل زلنا صمدو ግልጽ ዝኾነት ሕጂ نحنا نتغارون ሓደ ነገራት አሎ ስጋብ ዝስተካከል ንጽበ ያለና እንበሪ بجيبوቲ ወገን ብዙሕ ጸገማት አሎ እንታይ ዓይነት ለኽበጣ ናይ ፖለቲካ ይግበር አላ بجيبوቲ انا ዝዛረባ ይኮኖም ፖለቲከኛታት ፈልጦዮም نحنا ግን እመኑና والله انا بزحاسبو ማለት ሽርሒ ዘሎ ፖለቲካ አይደልኒ አይገብርኒ ترديخاني تግራዋይ መጽዩ ኣብ ገዛይ ንዓይ አሚኖ አነ ቀትለዮ ንህዝበይ አምላኩ ናይ ገብረልኝ ባዕረ ንዕበይ
ننفسك تدليوس نعيد ليلي نودك تدليو نعيد ليلي ببعل مويا تحيش انت خونكا بحرشاديو بقلديو امهرني ترديخاني ماكينه حيزه خيد صبو غزاك اتو ازيو زي ما وسبكو الا نكن نبرسي نبراز تخلى انا حزبينا تمالك اي شبر لهم ورقه تقعم انديوم عدن قالن بتግርኛ ስለስተዳደረባ ሁሉ ፈቆዶታት ይቀተሉ ነሩ አቦታትና ካካ ቤት ማሰርታ አውጪዮም ዝቅ ዓለም ይገብሩ ነሩ ቤተ ክርስቲያን ከስራህ ከሎ አነ ሕጂ አሚዲያ ይዛረብ አቡሽ ኤርትራ ዘሎ ይፈጥዩ ይህቡ ነሩ ካለ ትግርኛ ዝዛረቡ ቡና ቤት እንተደልያ ገለን ተደልያ በሓደ ነሩት ህዝቢ كموت كله مقابر اي تقبرون يخم لومي ترديخانلا كلنا تاكتبنا افتو زلو درجيتات كنقبرو مينا يلوم تحابابيرم زقبروا ما بوتاتا يالو تغرينيا حجي مقابر انستاي تخيدنا مقابرنا جن مقابر ابوتاتنا 3-4 غزي مستيز بزنبرو فقري ترديخانلا عالم كله غزي نبارا يكونن سلازي حدا رصح انقولو زبخخ رصحه ززاربو 3 عفار كنمسرتنا ناخي نحنا بانديرا ندلن قلنا ازي مغزاتي زلقخم ترديها كما اول عربه تجزاتي زنبرو مساحواتنا كاين التحبابر زقبرو زنبرو يوم نحنا كمو شرحيه بالله انت سيناك امارات انت سينا كاب كاله عقم ترخيبنا قال امراج كون زخل ነገር يبلون ترديها زي قلصيا انا حبيه حجي بولوتكا كصبق لي قلبل ግን نيكولر انت نعتق والله بلك الله احواتي يكون قالوا مي حق اسكان نصبح تقلبيت انتاش مكبلك والله يبلون حزب عفار من الله بحرياتو سياس فلطيو دبرصن يفلطوم يوم كل يفلطوم قرب حراقيو ابوشتو ግን قمص حزب اي نبرن قرب سراقي اي نبرون اجي بزح مرصحصح አለው እንዲው ግን انا حزب عفار بزفلطو بصبق بفقر تقريب كايو مس زخونه حزب كنبر زخيل حزبي ترديها ازي وشي معبلنا يلوم بسرقين بوليتيكا كلت قانقا قص كصحفوا بوليتيكا زي كقلو بلعو قتلوا جينوسايد غبروا اندا تبحالو نتي هاغرومن حزبهم زطفو زلو تلا اختي امباسادراتنا ابي احمد انا كنو حجينا ابي احمد يليو نيره ابتقاكا كوفا بيلكايو زلخا بقوم ايتغمتنا حزب عفار جهرا فكرا يكونن حبتي بلان قلي بلان جن انت فتيناك هنا انت تصليناك اسماعيل عمر قالن ابي احمدن بحساب تسمامعهم مصطفى نتي حزب جينوسايد كيغبرو مريت كاب من توهيو يفلت شو 100 كيلومتر كاب زيلع جميرو كاب حرر جميرو حدا بعلت مريتكم يلو يفلت مريتي يلو يفلت اول عربه يلا سلازي ازي شرحي سلازاد كمنا نحنا احواتنا ابزي زلو ايرتران تግራይን حجزونا تحبابير ناسي نحنا حجي سلام انت زي نركب نحنا تግራይን سلام يتخوننا ايرتراون سلام يتخوننا ولا ننحدنا انت تواجينا ترديها አካባቢ ሰላም ከኸውን ግን بطور نفل بمزرابن صومدو قلطيفا وشتنا كتاعتو كتقلالوا كتريوكم كا وصيتو اجي تግራይን ايرتران سالساي نحنا انت تحويشنا يا ابي احمدن ጌታቸው ረዳን اب شراتون مشت زوصو بلان نتግራይ ገጹ ዲዩ ዝخيد نحنا كاغفينا 4 كيلو دينا نخيد كتريوكم زي جهرا يكون والله بلك الله نحنا كننبر مسوات كنغفل لنا تجددنا كنغفلو هنا خا ግን يبلان ኃይለ ስላሴ ولا جني ولا عفريت دها حزبينا ፍልጠት ዘይብሎ ህዝቢና ዝሞትና ጆኖሳይድ ዝግበር ዘሎ ህዝቢ ስጋብ ስቲል ስጋብ ሎሚ ወያኔ ያቆርብ ቤት ትምርት ዝገበረት ሻዕቢያ ያበቲ ደንከል ዘሎ ህዝቢ እንታሽ ዝገበረት ሱዓል ዑመር ገለ እንታይ ይገብር ከም ዘሎ ዓለም ዝፈልጦ ጉዳዩ ክንደይ ቢሊዮናት እንዳወሰደ አነ ሱቅ ኢሊ አይኮንኩን ዒሳ ስለዝኾነ ጠልየዩ አይኮንኩን ፍትሐዊ ንምንታይ አይኮንን አምላካ ሓቶኒ ጽባህ والله አይኮንኩን بقتري ዝቃጸልዎ ዓድ እንተሎ ኣብ ጅቡቲ ብድሮን ዝህረሙ ገባራት አይፈልጦን አይርዩን بكبرت برتات مصيوم ابو غزوم مس احوم دقيسوم زنبرو انديوم ناشت قلعو كيترفو تقتلوا باسماعيل عمر قال لي سراويت ناتوم اقحوت اودب تراغيفو نخيد دق عفارنا انست عفارنا زاونت عفارن قتللو تباهينو زتفردنا حزبينا تي منقد طراي كا انداطمتنا طمينا انداموتنا زنحلف زنبره حزبينا
حنت معلتي ماكينه عقيتنا بكلاش حيزنا نفلطن تردي خان لها لومي كن طماتا نخوننا كاله من قد دليو بكينيا لو بقللو انت زي تدليونا انت خونكم سي قدفنا نحن مستي تشمدو كونفدرال دينا نخون منقست دينا نخون حزب ناس كمزين دا صنته سوق لنا نحن كنطمطو عندنا حجي نحن نلاوو سبعاويነት ዘለዎም በፖለቲካ ዘአረጉ ሲ ጭቆና ኣብ ልዕሊ ዓፋር ዝበጽሕ ዘሎ ጭቆና ዝበጽሖም ህዝቢ ኢና ንሕና ንላበው ዘለና ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራ እንታይ ገይሮም ትማሊ እንታይ ይግበር ነይሩ ኣብ ኣስመራ እንታይ ይግበር ነይሩ ኣብ ሽዕብ እንታይ ይግበር ነይሩ ኣብ ነፋሪት ኣብ ትግራይ ኣብ ዕዳጋ ወሪዶም ዝውድኡ ዝነበሩ ሕጂ ሽዑ ዓለም ዝርእዮ ዝነበረ ሎሚ ግን ዘይራይ አቀታተላይ ሰላሕታ እሜት ማየለን ሕክምና የለን ኣብ መውላድ መሟት ኣብ ገለ መሟት HIV ናይ ጉበት ሕመም ናይ ዓሶ ናይ ገለ እጂ ጆኖሳይድ ብዝተዓቀደ ብዝተሃንደደ እንደገና ከዓ መድሃኒት ኢሎም እንስሳታትና ይወግኡሉ አለው ንህዝቢ ወላ ሓንቲ ነገር ዘይገብሩ እንስሳት ዝውግአሉ ምክንያት ኣነ ኣይተረዳኹም ስጋ ሕጂ ቲ እንስሳት ዝውግኦ ዘለው ወላ ንምጽናቶም ክኸውን ይኽእል እዩ በአፍሪካ ቀዳማይ ዝነበረ ሃገር ህዝብ ዓፋር ሎሚ እንስሳ ይብሉን ስለዚህ ጀኖሳይድ ንገብር ኣለና ንሕና ከምኡ ይስምዓና እንተ ዘይ ንግበር አብይ አሕመድ ንኣወል ዓርባ በሓንቲ ከምዚ ኢሉ ትእዛዝ ሂቡ ፍትሒ መውረደ ትረዲኻ ሕጂ ቃተልለው ብታሕቲ ክንደይ ዓሌታት ቃተልለው ብካል ቦታታት ማይ ዝስእኑለው ብካል ዝተኣስረውን ኣለው ንትግራይ ንዕረጥ ናይ ትማሊ ናይ ፖለቲካ ውግእ ነይሩ ሎሚ ግን ንሕና ህዝቢና ዝተዋገ ይሃደግን ብልጽግናኒ ንሕና ግን ይሎም ዝተበገሱ መጠንቀፍቲያ ካብ ኣወል ዓርባ መጽያቶም ሓደ ሽማግሌ ምስተዛረበኻ 80 ገለን ዓመት ዕድሚዩ ኣብ ቤት ማስርት ኣሎ ሓደ ፖሊስ ተዛሪቡ ይሰርቁለው ቢጃማ ሰሪቆም ናቸውም ትማሊ ዝተሰውኡ ስውኣት ኣነስቲ ንደቆም ከብልዑ ካብ ጅቡቲ ዘምጽኡ ቢጃማ ካኦም ኣሕዲጎም ደላላ ሰፈር ይሸጡለው ሕማቅ ርኢ ኣለኹ ናወል ዓርባ ተዛሪበዮ አውሽት ፖሊስ ዝግበር ዘሎ ኮንትሮባንድ ናይ ወርቅ ናይ ሓሽሽ ናይ ገለግ ብጅቡቲ ገይሮም ናይ ስለያ ጅቡቲ ተጣሚሮም ህዝብና እንዳጥፈው ብዙሕ ነገር ዝገብሩ ዘለው እዚ ጌጋዩ ኣነ ግን ክእሰሪ ንህዝበይ እዚ ሓቂ ከውጪ ዝበለ ወዲ ቤት ማሰርት ኣሎ ንደቁ ንሕና ንእከበሉ ጸኒሕና ብሶሻል ሚዲያ ማለት ስለዚህ ኣነ ዝብል ዘለኹ እዚ ቀደም ዝዝረብ ዘነበረ ንክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ንክቡር ፕሬዝዳንት ደብረጽዮን نحنا نبلكم أدحننا جنوسايد نخون لنا HIV لومي زي بلو سبيلن فليتهم يلكمون له ناي قبت حمام زي بلو سبيلن ناي قبت فيروس حزب ناس يودع يوزلو سبعة نتلكم سي حجزنا صمدو نحنا ندلي زلنا سي ادم حجون بالجنة ينا نفلتكم سوق لنا أنت شو ما يكونن ساهو 40 شوعتن قشة قاصل كله مسألة غيرهم زاد حنوهم تجرينيا يوم أنا كأويا سمعك أبوي بكمويو تاريخ أبوتاتكم نفلت حجون نزاربكم زلنا حدا الإخباطات ماتيوم سلسته حجر حدا غيرو من قصة قبرنا يكونن قلعتن نتيوم دق سواز وهاب نتيوم سيفتنيت وهاب جنزب إندا سرقوا زبالعيوم كم عين زرباز الزاربو نحنا أو يكونن السوا يكونن دليتنا حزبنا سلام كنبر مسحواتو تفاقيرو كنبر كسرح ازيو ديليتنا سلازي بجخم نبلكم علينا صقم انتلكو انغرونا نحنا انا املاك رايدنا انا املاك انتاش منبل ግን كل غزي مصينا امزي نزارب زد لوبي سالسيدو رباعي معلتيا نسخم تصنقونا ترحقونا لكم مالتيو نحنا يكوننا شرحي ثلاثه منغستي كنهنص لعلن تحت نبل زلنا نسخم قبل علينا كما محارو تشرحوا شرح لكم مالتيو ترحقونا زلكم ابلكم تقاقي انت خويني يقرتاب لكم قن انا بكمو يسمعني انت هاتفي انا قال سيدلي حزبي كتميت كوص دلي حزبي ارترا قال زنبركو افريقيا قند كله حركه وصيو حزب تግራይም قال زنو نبينو አይኮነን شعو امحراي نبرن اوروماي نبرن كندي ውድባት ገይሮም يم شعبيان ويانن نيتوبيا حراውጭም ዝነበሩ ደቡብ ገለገለ እንዳበሉ نحنا አይኮናን نسخم يناب لعلنا شرح تقبروا زلكم وي تحسبوا زلكم نسخم يخم يبلكم انا كم صرفه يتوسدوا انت زي حقيسكمنا تزي حقيسكمنا ترحقنا لكم مالك اول صمدو
بتجبر أو عفارون أو بوردارات عفارن إرتران عفارن تجراين حزب تراخيو تصمد بتجبر كجمر كخل الله وحجي بقى سازبل exactly صبغتي نحن مزو وردوا مزو قلتوا عد انت الى مناسي بين من قلينا نأتو بين كراتو نخلينا نحن والله كراتو نخلينا نحن حزبنا دلواتنا مسواتي لنكا صبغتي يا بخسمعوا وايهم حزبي اتحبابيروم اب بوردرات زل حزب بفلاي عفارن تግራይን بوردر زلو مواسنت زلو اب ኤርትራን عفارن مواسنت زلو لك خمتو اب مونغو ኤርትራን تግራይን ዝخيد زلو اب مونغو عفارن تግራይን عفارن ኤርትራኑን كخيد كخل اللو صمده يجمر تولو ናብ መሬት ይውረድ ህዝባዊ ይሁን ሽርዒ ከይህልዎ بقنعنا حاويرو زي تقاليسو زي يشنفو سلازيله زي يسعرو سلازيله اذا نعوت ندحر كنا زي اكبرو يا زي اوسيدي يالله انا مودع تحتي كامط الكا انا كم سمع هو قد محزونا قربنا ينيرنا هنا بزي بدا دبيت جارا بصيحم يوم نايم حرا سفر انداسفرو اب جارا بصيحم الله ጭፍራ نحنا إمبال جميرة ملو بسرون عفار زبهالي نبرن نحنا كم تقارو انتاوي يو حزب عفار تاريخاوي حزب عفار جيقنا تقالا سايو حزب عفار كم زول كيون لوه حقا زايد القافاي حزب عفار تاريخ اللوه مستقراي كعب بفلاي تأساسر ايو بتاريخ بدم بتأساسر ايو تفلالي مون زخدو ويلن انا تاريخ نفولتوينا سمزو لغن عفار زبهالي نبرن وياني افتيراتو ناي ولو مريتي نيرو مسكع عسب ناي ولو ايو ولو عمحرا ايو نهنا ايو ويانز فترتهم بر عفار زبالين ورن يبلو حسيتو كم زبلو حدش كوينه يكونن حدش انت ايو سفر يسفر له اسناولي يتولو اول 4 نزي اندا فقد يخدلو يمسلن نمو كم يخاطري زينا مودات حتى هو حجنت على مسلك اول 4 بقداماي بولقايت تግራይ ኩናት እንተኸፊቶም نحنا بزي كنخفتنا مس والقايت مس او زلو وراري مسؤكن سوائنا قلمله يبل نيرو حجي انا زبل زلخو اورومو بتي قدب يسرح له بصومال نتي قدب اكابي كوسدو بزي مريت عفار كوسد سقاب عدايتو قدامايتو عند فعول سقاب حرر زلنا مريت كاين حتت سقاب تحت وريدهم سقاب كوسدو قيار نايتي مريت كوهابهم بزي خاب والقايت بقله ناي سب عد وريدهم حيزوم زنبرو ببنشانغول يكون ولا باورومو بولغا زنبرو امچما بزي سفرو مالو نتي خا اورومو كوسدو ازيو سبعاي زيلكا امباسادر ناتوميو تلاخاي سرحتنيا ناتوميو تمرت بيت سريحو ايفلطن حكمنا سريحو ايفلطن لفرار هوسبيتال يبلنان امبولانسيات يلن حماق ناي باهلي غرزات يكون ولا غريغن زخونه غسواسات يلن سفسنيت زوهاب ابميلي لومي 60 شيء هبصحم زغبا لومي حد العيله زبال بوتا تمالي عفار تقاتلوا مايمو نتي غداي زوصانايو فرق اوصينا يلنا 30 شيء كتوهابو يخم نايتينا اروكتو زوهاب غزو كل قرصوملو ازي زفت وكان نتي هاجر نتي حزبي زحلي سب ناي 220 ناي 8 مليون ماكينه مسدقخه صغير كان براغلغالاي دققا يكون كل بيت سبكا بمليونات ماكينه غزيكم حزب ماي انداصمه لومي حنت ነገር كنغركا غوبون تخفيلكا مسمر ناي غزاخا ماي انتلو تقوريصو نخالي وهابي حق سرعه زلو هاجر ايكونت نزي هاجر تردي خان لها سلازي ازي زغبر زلو نتي زباي تحتن حزبي بقداماي تزراريبو العلولنا يلو عندلن ازي اسفلكم زلخم حزبي العلولنا حجي امونغو اول عربان امونغو او اكابي زلو عليت هلو نعم حدا مهورات يكونوا ولا ناي غوسا مرحتي يكونوا مسؤم سل زلو او موت يدقسلو مالو زي ودا كوينات كم ابي ابعلا زغبر زلو ابعلا انا نسلات نقنا او يسجدن نيره يلو كلا وغز نبر ابيو كبابا على لعلي ابزي ابسردو غيرو نتي حزبي تقالاساي قروب زفلطه زنقد حزب نيرو سمين زلو نتي حزبي
جينوسايد نخخون زلو بإيكونومي كداقق بحدا كوينهم حتى حزب عفار أي العلون يوم دحرقوا ناي أواش باركون مس أوروبو كنقرفاينا ولا أواش كتما بزي كأن عيسى كنهبنا تقام زلو نقر يكونن وحد حزبيو بزي كأ زلو نام حرو كنهبنا نزيك نقبر انت خوين ناسي بتاع أكابي مستقراي كوينهم نايك آلسي أكالستي زلو حزب سلا زلو جينوسايد كنقبر الله بإيكونومي زيرو كنقبرو لنا تباهيلو كنت تباهيلو تقبري سلازي نحنا نبل زلنا أبي أحمد ناتون عجافرتي دلائي ميقبرو معالت اللاتهم نحنا حجي كأكلو زقد سنة انتايو نحنا لومي جغانو ناي هزباي قنبارن جغانو ناي تقراين أو جغانو ناي عفارن نحنا نردو نقري وإلن كله فتيتهم يوم واكا بيزلو بلوتكا زفلتو زبلعو حجي نحنا ون نكتاتلو نقرات بزوحات اللو أمونغو قبسن أمونغو اسماعيل عمر قيلن سلمنتايو كمو زقبر زلو كندق زي حاجتنا نحن اسماعيل عمر قيلن السكا عيسى سلو حدا وتهدر مراحي لنا بجبوتي عفر نمسلو قبل علي كوفا بالوم بتحت زلو كله عيسى يبلع يستي يحسو سعادو مسمصو عفر سلطان اللوم برايم مينستر كا اوميو وصاي غدا مينستر كا اوميو غلكا اوميو انداتباله نايتي هاجر اتوت 10 سنتيم يركبني ولا ما يبلو ولا منقد يبلو ولا قال يبلو جينوسايد زغبر زلو نحنا حجي حوي هاديمو نابا انت مصيوسي انا ايتوبيا انت خوينا كاب جيبوتي هاديمو زمص حوي انت اصليليو لم تصليل كايتو بلني عين تخبير كاني انت تصلي خاني ويكا زخونه شرح تقبرو ነገር انت زفرحك ነገር انت زيهلو ولا انا ايرترا انت مصيو حويوتي اوزلو عفار حزبي نعين تفتي خاني تحجزو يخا نحنا حجو نبل زلنا ترين كاب جيبوتي جميرو بإيرترا غيرو بتግራይ غيرو بسودان غيرو نكلو كنسرح ككفت تردي خلا كاو اتوت زبص خا تي هاجر كتهنص بتمرت كهنص تي حزبك معبل ماكينه بسلام ليت قطر خيد حقن سرعتن زلو برت زلو كل كورد بوليس تراي برت كعتت حقن زحلو تراي كحت سب كم دلا يكون قساقس زلالم برت تشكيمنا زلالم داتو تاقصنا زنبرلو مخلات انتاي انا زي تردى النسيو لومي اميرنا عسلت كل تكفل بتشحلو نبل اورومون عفان انت بايشو يبلو يودوهم كندي عمز تمهرن እንደገና ከአነስትና ወላዳት አይኮኑን ምግብ የለ ቲ እንስሳት ተወዲኡሎ ተረዲኻ በባህላዊ መድኃኒት የገለይላ ዛዕቤት ተወዳኡ ብዘይ ገለ ምክንያት ዘሎ ኩናት ግመሉ ወስዱ ገለ ኢትዮጵያ መንግስት ሕጂ ሳቶም ዝደለይዎ ግዜ ሕጂ ግን አመንጎ ኦሮሞን አመንጎ አምሐራን በሓደ ማዕልት ተጠዋቢሎማ ዝሰረቀታ ሒዞም አምጨሙ ለምንታይ ሕጂ አልዒሎም ከእጉዱ ወይደልዩ ሓድሽ ኩናት ኣብዝንተ ሳቶም ዝገብርዎ ግብሪ ምዃኑ በከምዚ ከማን ተረዲእ ያና ترديخني تطوعي مبلن نتيني يا مونغو كلتا حزبي زلو صل انت زخون ازي كله عمتات زتقبره بحنت معالتي تطوعي مبلن بحنت معالتي تطوع بيلو ملكالخ والله دكتور امچوم تيوم جمال امچوم تيوم سرقه اسيروم بفيسبوك اريومنا ازي ناي اصيملي لكم كان بصحنا اتو هايل سلاسي بوكو تعاطيا زنبرت بكمو كل جزء عودو كينات غيركم انت اشمو ابيلكم كتودوهم كتخلو لكم ازيو تاسرار حيلهم كاون دا غنصلو يمسلني زريو انت يلوني مسلكا نحناون مس ايرتران مساخومن مس تግራይ صمدو كنغبر ندلينا ገለገለ ኢላ ተዘራሪና መች دحر احمد جراني وراريو يلوني بوت امن دي خاغله مالي صحيح يعني اجيسو زحرفه تاريخي لي قال احمد جراني انا بزفلطو عدال نبال نحنا هنا لي عفر عدال تكوينو خا ود هاغريو مالتي لي احنا كاب عد عربي متانا لوسي كابانا دنكنش كاباكو وصيان ازي حسد يخم تبلو صراحكم لي نو سو يكونن قل نو يكونن لي كمو اي بحالن زي زحلفيو وراريو قال حج انت الكا انا عايز قران ولا حنت نغير لي قل السخم شيح عمد دي ولا كندي عمد سرحكم له زهنسكم له كندي باجه زوصكم له كندي تركت كندي حنقولكم زدكم حصوت بحانت غزه تسير لي عسوان شوعت عمد زي اكتيمو حج እንደገና كم بعدش ما تشيخ كم احمد جراي وراري يكون قال يكون
تيوم مهورات كوفيلهم نحدهم تقاطعهم نتاريخ قمت انت خوينو او زريو كويدات نغريو جن تاريخ زبحال تي صحافاي بالصحافو من قدم بل كما صحاف قدوس كما املاك زوردا يكونان لي تردهان نعقا تاريخها تبلو خوني خيلو باي كاكل وغن كال تاريخ كلو سلازخل بو انت زي تقاطعنا انت لو تي صمدو غن አለው ይዛረቡለው ናኦም ከድኩም ንሕና እውን ክንዛረቦም ኢና ጽቡቅ አበጋገሳዩ ግን አነ ከገዛ አካዬ በግዴታ ሓደ ኢትዮጵያ ነው በከመዩ የዋጻና ዲዩ አይዋጻናን እዚ ክንዴ ዓመት በሓደ ጸኒሕና አይተሰማማዕና ኩሉና እናቱ ገዛ ገይሩ እንደገና ካስቲ ፍትን እንተ ተባሂሉን ዝጽላ አይኮረን ይለዩ ከላታት የለ ገለለ ናይ ጸጥታ ይረዳደው ኩሉ ናቱ ምልክት አርማ ይገብር ምን ታይጽገም አለው ይለ ግን በሐንት ካርድ ብሽም ኢትዮጵያዊ አብዚ ጆኖሳይድ እንዳገበርካ ቤት ትምህርት እንዳከልከልካ ሕክምና እንዳከልከልካ በቲ ሐንት ካርድ ጥራይ እዚ ኩሉ ሀብት ንዓካን ደቅካን بالشرح بحسب كايو شرحي كتسرح انت دليخا سايت خيدني يا حبيبي لي ترديها قلت زخونت بفقر انت خوينو قل لو مي اوروبا غزب انت لك دبي تسرح تايلاند تسرح قل سرح عند خايله هو كم ويا ግን እዚ ሓደ ልቢ አንድ ኢትዮጵያ አንድ እንትን አንድ ያኺ አንድ ኢትዮጵያ ንዓኻ ምናልባት ትኸውን ካለ ግን እዚ ኢትዮጵያ ትባል ሃገር አባ ሓጎኻ ሓቡኻ አኮካ አዲኻ ዝወደእትልካ ዝቀተለትካ ዘላለም ኣብ ጥሜትን ኣሰርን መከራን ትሕዘካ ዓድ እንተ ኮይናሲ ንዓኻን ዓይን ሓደ አመለካከት ኣይኮን ንስኻ ብዋና ሃይለ ስላሴ ስደት ከየድለ ገንዘብ ተዋሂብካ በአሜሪካ በስተፈላለያ በእንግሊዝ ኮፊልካ ተረዲኻ ንዝመጽ አው ዓድ ንዝወለድ 86 ብሄር ባሪያ ጌርካ እንክትንብረው ክትመሃር ተዳሊኻ ክትጸንሕ እድል ዝተዋሃብካ እንተ ኮንካ አነ ኸኣ ባሪያ ኮይነ ንክነብር ትምህርት ማይ ገለ ጆኖሳይድ እንዳገበርካ እንዳሰፈርካ ዝስተረፈውን ከኣ ከይፈልጥ ኣብ ዓለም ዘለወላ تي نود سب زغبو حانت سيسو زي تخون كاي هابكانسي انت شو تبل كلخز زي دراما تخون لومي اي تسرحني عالم حدا جوجو خوينا زلاسي بحقن بحقن سرعه معرنتن يا قليله رؤتو نقنق قبلو كافتيوم ايتوبيا ايتوبيا هو اجي كبل زدلسي نحنا سرحنا نسرح فتينا هنا كو إثيوبيا كي تفرس ندلينا نحنا لما انت الكاسي حدنت حق سرعه كل مسلو حيزو اب حدا بوتا حيليو نقروا بتوون سلام زفطرت نخلو زحقفت انت تخون كل سب يدلي اي تكالن بنشانغول لومي كما يالو من يقتلوا مالو من يونايتي ناي ورق غراغود زحز اب اسوسا من الله اب قال من الله مانيو سفاري مانيو بشوعان شوعتن كاولو كيدو اب ولغاز سفره مانيو حماق زرباتات زرب انتايوتي نمنتا ادليو تي حماق زرباتات ونا عصبنا يولو يا قال ازي هايل سلاسه يزغبرو نتي حزبي كيمعبل اسو بزدلو منقد كمو كوسدو حدነት كيفطر شوا ولو حرر قليلو زمقاقلو اسيو جيبوتي حليفه كتخيد او مصيو عيسى تحز زغبرون اسيو كل لومي نفلطينا قدما نفلطنيرنا لومي ግን كم عينت አካሄዳ አይዋጽን አይንደልኒና حاكم تسئنا جمنا باملاك يدنا زرجحنا املاك ردعنا كنول يخون ግን لومي زتالل ولا حدا سب يلن حجي حدነት بحق انت مصيا طعمتيا تردها حدا سبب حنت غزا حنت كرسي እንኳን አልዒሉ ናኡኮ ወስዳ ይፈዕልኒ ክልተ ሰብኮን ካካቶስ حدነት ማለት ንስኻ በፈላጣት እንተሎ አምጪኻ ተሰርሕ አነ ገንዘብ እንተለኒ በገንዘበይ ዓረብ ኣብ ሱዳን ኣብ ዝተፈላልያት ሃገራት ፋብሪካታት ገይሮም ታሽሙ ዘብሉ ዘለው ንምንታይ ስለዘለውም ሎሚ ዓለም ተሓባቢራ እንታሽሙ ትብል ንሕና ግን ቀቲለካ አነ ክወርሽ ዝብል እንትኾንኩሲ እዚ ጸገምያ ኣወል ዓርባ ፈሊጥዩ ዝስፍር አብይ አሕመድ ከኣ ናወል ዓርባ ካብ ስልጣን ወይ ተታሒዞም ንሕግስ ጋብ ዝቀርቡ ወይ ከኣ ካድሙ እድል ተረኺቦም ጽቡቅ ገይሮም ቁሩብ ጽቡቅ ዝገበርዎ ነገር እንተለዎም ካድሙ ቁሩብ ምስ አምላክ መስመሮም ተዘይ ተቋሪጻ
انت زي كوينو كتحازيهم انت زي كوينو كا كموتيو ردها سلازي اول عربه ابي احمد سقبزلو اول عربه يوردنيو كنده غزي كسيسومو كنده غزي عبيت عد كيدوم كنده چوك شطو يخيلنيو نا 8 ورحي انتاش ما يرخبون عمت بقال ناي رمضان ገንዘብ አይረከብናን ሕጂ ኸአና ዓረፋ ከመይ ንከብን ሃቡና ዝበሉ ተከትኪተው ቤት ማሰርት ለው ስጋብ ሕጂ መንዩ አወል ዓርባን ደቁን ገለመለኑ ዓፋር ሕጂ እንታይ ያለው መስለካ ኩሉ ዓሌት ናቱ መሬት አለው ብትፈጥሮ ግን መጥቃም ቤስት እንተገርካስ ጌጋዩ ንምታይ ተገሩ አይብልኒ ቀዳምነት ግን አሁን ዝነበረ ትህቦ አወል ዓርባ ወሪርዎ نعو زقربو بالسلطاناتن سدرون امصيو بقى فابريكاتات زلوم ساتوم يوم قال 600 شيح 1 بليون 2 بليون قالنيم كو سرحو زلو كابي امصيوم ناي منغ سرح شتات نيرم ناي داود حمبولو ناي قدو حمبولو حو عداغاي نيرو ناي كلل ترديها بمولو زريفو مون تزبي شوعات عمت باجيت انت سرحكم تلكا يوم ولا حنت نغير يلن حنت نغير ترديها بتركو غزاوت لوم اب تايلاند غزاوت لوم حجي اب بقدما بلجيم مصيوم كاف كبالتنتي ገንዘብ ማህደም ይخونم እንታን اب هندي اب ገለ የከራይ ወሎ اب فرنساي እዚዩ ስለዚህ ትህዝቢ አይተቀበሉን ትህዝቢ አይተነገሩን ክዛረቡን መሰለቡሉን ሕጂ አኡ በመከላከል እንደሐለው يوم ሒዞም ዘለው መጨረሽቱ እንታይ ይኸውን ክድሪና ጽምዶ ቀጥፋ እንታሽ ምን ተይላ ንሕና ከና አልዮም አይን ቀትለውን አይን ሃርሞን ገለመን አይን ብለውን ግን كل سب افتي تولد عدو او يخيد كترحي انت يلو خا بحد سرعه وريدو افتي بصحفه املكيتو نتيز وهاب قبري كفيلو كسرح يخيليو ماننيو ግን كم او تولادي ወይ ከአ ወደቃባት ኮይኖ او كسفر አይካል صحيح صبو غيرካ قريبكايا نا قرم مساعتنا خنزازمينا صاوعيت كاون بدن بحالفي يزول امنه لني اب ايرترا عفار تግራይ ሙሉ ህዝቢ ዘዳምጾ ስለዝኾነ ቴሌቪዥን ጣብያ ዝዩ በደረብ ቴሌቪዥን ዝከታተሉና ጻውዒት ኣብ መንጎ ዓፋርን ትግራይን ዓፋርን ኤርትራን ውን እትጽምዶ ክጅመር ክኸለለዎ ህዝብን ህዝብ ረኽቦ ክጅመር ክኸለለዎ ካብ ሽርዕ ነፃ ዝኾነ ካብቶም ኮል ነፃ ዝኾነ ህዝባዊ ዝኾነ ረኽቢ ክግበረለዎ ወይ መልእኽቱ መልእኽቲ ሒብና هو دايلمني دكتور ابزي كم حلال فلوم نسخه بزح معلتي صمدو يلكا ترديخاني لها ابي يالو ترديخاني تي صمدو زبلكا يوسي ابي يالو مع صفتونا خون والله كم ويلو حدا ترديها سراح له هو ميلي يوزي كويناتيو هاغريو كندي عامت تاشو يدالولم يوزلو ترديها احنا نكن زراربينا ندلل يزلنا ግን ابوش ውስጥ ስራህ ተጀሚሩሎ ገለገለይሊ ስለዚህ ህዝቡን ካለ ስምዕ ስለዚህ ስምዖ ቀልጢፎም ዝግበር ነገር ክንገብር ይገነለይ ናብ መሬት ከወርዱ ኣለዎም ግርም ታመልእኽቲ ሕሊፍና ኣለና ዝምልከቶም አካላት ፍላይ መሪሕነት ናይ ፖለቲካ መሪሕነት ናይ ሰራዊት መሪሕነት ናይ ትግራይ ኮነ ናይ ኤርትራ ናብዚዩ ብደንቢ ኢዶም እትዮም ምስቶም ናይ ኤርትራ ናይ ዓፋር ተቃለስቲ ምስ ናይ ዓፋር መራሕቲ ለባማት እንተሃልየሞም ነዚኣቶም ሒዞም ናይ ግድን ህዝብን ህዝብ ረኽቦ ክግበር ክኽእለሎ ህዝብ ክድሕን ኣለዎ ዝብል ናተይ እውን መልእኽቲ እዩ يغنيلي عبد الله سناي اوكي غني قرم كبراتن كبرانن كم تتكتاتلو صنحكم بمحارنيا بعفارنيا قرب قنايو عبد الله اذا عبد تغرينيا قريب لكم الله صاوعيتون طعم وسنت يوم نيروم نسم مسرت غيركم اب عدي زلهم بكل وجن عفارون تلو حوس يدليو يزبل زو اغاطام زيو كحلف يبلون تولونا بتكبر تخل لوزبل كحلف مو أنا بزيخ سنواتكم سلام ساهم سلام عواتم كعام سجنا هزبنا أخوان تمنيتيو قرأت عوات